لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. حمد و شکر و سپاسی به خدای مازبن که هم بردوام سرخواندن اچل حدیث امام نووی. ام گشن حدیث هسته عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال. اف حدیث هنی عبدالله کار عمری خود تعالی جوی و بیوی راضی بیتن یا وگه هستی ود بیجیتن پیغمبر خدا صلی الله علیه و سلم گفت: امرت ان اقاتل الناس حتى يشهدوا ان لا اله الا الله و ان محمدا رسول الله. بیشتن پیغمبر خدا صلی الله علیه و سلم گفت فرمان یال من هات یکرن و از شر خلقی بکم حتی کو او شهدایی تینن کو چه خودی نین مستحق عبادتی بجبلی اللهی، یعنی جبلی رب العالمینی کسی که دی و تشتی که دی شایسته هنده نکو عبادت بو بیت اکرن تنی رب العالمین شایسته هنده اکو عبادتی بو بکین و ان محمدا رسول الله و هندی کو محمد قاصد خود تعالی و رب العالمینی یفری که دی داکو پیاما بیروز و اسلام بگه هین تمروفا بل دمی کو پیغمبر خود صلی الله علیه وسلم بیشتن از دی شر مروفا کم مقصد بینی اونین وکی کو ام حصا صح که این ظاهر حدیثی کو پیغمبری و صحابی همه چوبن شر خلق یکی کر بیتن یا انجی خلقی کش بیتن یا انجی تعدایی خلقی نو بیتن نو اسلامی دا نه خیر ویشی واضح هنینینه دمی کو پیغمبر خود صلی الله علیه و سلم صحابی چون دا کو اسلام رابیه هینن دست بیکی دا اوان کسی تنی آگهدار کن کو هم دهین ده دعوه پیروز و اسلام بالاف کن و خلقی که بلا بیتن نو اسلامی دا و بشوازه که نرم و بحکمت دعوت گر خلق یکی کری حتی که چه گمانت او هندانینم چندین کس اخلاق پیغمبری صلی الله علیه وسلم ید بسرمان بود، یعنی بتنش بر اخلاق پیغمبری صلی الله علیه وسلم خلقی هات ید نو اسلام دا اما دمی که پیغمبر خود صلی الله علیه وسلم بشت از دی شر وانا کن او بحثی کیه؟ بحثی مشرکایه اوید که عبادت صنمات کرد اوید کو دمی کو اسلام بوانا تاتا راگهاندن قبیل ند کر و گوتی ام دی هر عبادت اوان صنم تنی کن و تاتن دجاتیا مسلمانات کر و بگفت که توی حالتی هنی دو اوید تنی چتش قبیل ند کرن چند بو تاتا گوتن اسلام یا پاقش ورن مسلمان بن نخیر ام دی دجاتیا هوا کن شنی کل وی حالتی هنی پیغمبر خود صلی الله علیه وسلم صحابی مجبورن کشنی که شر دیال اوان کسی تنیب کن و جهاد دیال واناب کن اما اهل الكتاب او تنی نهادن ناو اسلام دا اما دجاتیا مسلمانا نکر اوان کسی تنی ماند بن حکم اسلام و ماند گل مسلمانا و مسلمانا پاریزگاری لواناد کر بله با اوان کسی تنی جزیت دا یعنی سالانه جبرکو مسلمان یه حکمیت کن و اوید ایمنن و کس نی بوانا نی نشر وانا بکت و وانا بکجیتن اوان کسی تنی سالانه جزیت دا و قد مسلمان روزه که اوید تنی نکشتن و ازعاج وانا نکر و ناف دولت و اسلام دابون اما امرتو ان اقاتل الناس بحثی مشرک آیه گفت چتش تو رازی ندبون و دگوتی ایلا دویدن عبادت صنم بکین و نتیلا مسلمان اسلام و پاک جاب گهینن وی حالتی هنیم او هنی جی دیسا باشیه یکود گلوانا بکن که مسلمان شر وانا بکن دا که اوجی تنازله بکن و اعتراف اسلامتی بکن و جوی خرابیه هنی و وی طاراتی هنی بینه داره و برف اسلام پاقش و بین اما که بیتا گوتن مسلمان حج کشتنی بکن نه والله وصانینه مسلمان حج هندی بکن که بچن خلقی که بکشن و خلقی که رازیل کن و بکن اخسیر او نش کاری پیغمبری بو صلی الله علیه وسلم و نش کاری صحابیتوی بو بلکو اسلام رحمت بو و پیغمبر خدا صلی الله علیه وسلم رحمت بو دورو برید خو
ويقيموا الصلاة ودخل تشبكن دوكو جرنجيب نفيجي بدن ونفيجي بجن دوكو أفستينا هنيا إسلامي جيبجيكن ورب العالمين خرازيكن وهروصا ويؤتوا الزكاة وهروصا دمك وخالي تعالى نعمت گروانا كيرو پاركي باش دوان كسي تانيم وبردس اونا برفره بو او زكاة مال خو بدن بجا پیغمبر خدا صلى الله عليه وسلم بيشن هر كسي كي او هني كر كو شهده داش بلي رب العالمين كسك شايسته هندي نكو عبادت بو بيته كرن وهروصا نفيجت خو كرن وزكاة مال خدا فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام هر کسی که اوهانی کرد و گفت که او دیگه بخینا ویدیو پرستی بیتن و هر وصا مالی وجدیه پرستی بیتن من یعنی بو منینک و ام شریوانا بکین بو منین ام دجاتیوانا بکین نخیر خاطر ناف اسلامی دا و مسلمان بو و یه نویجا خود کرد و یه زکات خود داتن و گفت که او برایت منت اسلامی دا و ام همی پیگ بدی حش اکدو که اینو اسلام و پاقش دی راگه هینین إلا بحق الإسلام تني أو حق نبيتن أبد كو إسلامي بوانا داناي كو هندك حالتا دا أبد تني دهينا كوشنت إسلامي دا بو نمونا أجر كسي بكو جيتن بغير حق هما بيكو تشتاك سروي بيتن أف كسي هني بيقف كي دي بيتن كسي كو جيتن شريعات إسلامي بيشن بلا أوجي بيتا كوشتن دوكو بیت عبرت بود و برد خو کشتن نمینیتن اما هنی حق اسلامیه که اف کسی هنی دهیتا کشتن اما وکی دی بیکو چتش نکربن بو کسی که نینه خینا مسلمان آبریجیتن یا جه هر وصا بو اوی افرتا که زینایت کردن پش ظلام خورا عقده که درست شی کری و ظلام خو هید پشوی را بچیتن زینای بکتن و گفت که او افرتا هنی جی دهیتا کشتن که او هنی شریعت اسلامیه او هنیه که حق إسلامي بيتا كوشتن أجر نبو كسن يكو بيتا كوشتن وحسابهم على الله وحسيبه فان كستاني صار رب العالمين ورب العالمين دي حقي وانا داتي ورب العالمين ظانيتن كحقي وانا تشيا يعني كسك ظاهرا إسلام خويا راجي هاندي ومسلمانة أم دي حكمي بظاهري في كسياني دين ودي بيجني تبرايميت إسلامي دا أما أجر بنفرا تشتكي دي بيتن ومسلمان نبيتن وبوادي بي نبيتن تني ظاهرا خود يال كير بيتن ويقف كي حسيباوي يال دف رب العالمين ورب العالمين ظانيتن ورب العالمين عالمه بغيبه ويقف كي حكمي ما تني ظاهرية ويبسرفية فيدي بما ديار بيتن كو هنديكو پیغمبر خدي بو صلى الله عليه وسلم كسا كيب رحم بو وباش يا خلقه كي دويا و اوه هنی نبو کو دجات یا خلقی کی بکتن اما بو هندی بودا کو اسلام و پاقش را بگهینیتن بو هندی بودا کو ویرونو هی هنی بگهینیتا عالم همیه کو بفضل رب العالمین جیبا جیبو کو افرک اسلام و پاقش گشتا همی جهه کی و اوه هنیه کو دویتن او کسی کو اسلام و پاقش گرنگی پیدای پیغمبر جی صلی الله علیه وسلم گرنگی پیداتن بلها طفل بس بيتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين.